ملکی حالاں دلگوش کنیں۔ ڈپٹی کمشنر کیچ محمد الیاس کبزئی ءِ سروکی ءَ ضلع کیچ ءِ درستیں محکمہانی سروکانی دیوانے بوتگ۔ دیوان ءَ کرونا وائرس ءِ ہترہ ءُ کیچ ءَ کرونا وائرس ءِ کنٹرول کنگ ءِ بابت ءَ ہواریں لائحہ عملے جوڑ کنگ بوتگ۔ سرکاری کارگس ہم ایمرجنسی جاورانی بنیاد ءَ کارمرز کنگ ءِ سرا تپاک کنگ بوتگ۔ گوشگ بوتگ کہ کیچ ءِ میڈیکل کالج، بی آر سی، تربت یونیورسٹی ءَ ہوار ایدگہ کارگس قرنطینہ سینٹر ءَ بدل کنگ بنت۔ دیوان ءَ ڈپٹی کمشنر کیچ ءَ گوشتگ کہ لہتیں مردم سوشل میڈیا ءِ سرا ابید ءِ تصدیق ءَ ردیں حال شنگ کنگ ءَ آں ءُ مہلوک ءَ ذہنی نادراہ جوڑ کنگ ءَ آں۔ سوشل میڈیا ءِ گپانی سرا کس باور مہ کنت۔ آئی ءَ گوشتگ کہ کیچ ءَ ہچ وڑیں جیڑہ نیست، بارڈر سرجم ءَ سل ایں ءُ لاک ڈاؤن ءِ سرا عمل درآمد برجاہ ایں۔ پہ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔